اما زائزا بک لڳي آ. ها امان ها، خبر ويو آ شهر، ڀاڄي ڀتي آڻي ته ماني تيار ڪرايان ٿي. توکي ڀلا ڪهڙي بيماري لڳي آ، وڏي ٿي بک لڳئي وڃي ڪلاڪ ڪلاڪ ۾ چئي ماني ڏيو ماني ڏيو، پيٽ ئي ڪونه ٿو ڀرجئي اچي ٿو. سات بجي چئين. ها ها ڏيئين ٿي ڏيئين ٿي. ڌيء جميلا، امان در پر ٺڙڪي وڃي ڏس، ڏس ته سهي ڪير آ. الله، ٽائيم تي هيء ڇوڪري به ڪو ڪم ئي نه ڪندي، مون کي ئي در کولڻو پوندو. آيو آيو آيو، در ٿو ڀڃي. آ آ الله جميلا، ڌيء ڪري پيس. الله ابا. امان. الله. امان ڪيئن ڪري پئين؟ ڪارو اٿئي منهن ڇوري، صفائي چڱي طرح ڪرين ڪو نه ته ستل اٺ پيا نه الله ابا چيل وئي الله. امان خيال سان هلبو آ نه. هليا هليا امان هيڏا اچ هيڏا اچ کٽ تي سمهه سمهه. الله ابا. ويهه ويهه امان هتي ويهه. اي الله. وڃ وڃ هاڻي در تي ڏس ڪير آ در ٿو ڀڃي. الله ابا. ڇو ڇوري در پيو ٺڙڪائي تيري دير ڪئي در کولڻ ۾. بابا امان کي ڌڪو آيو امان کي پيو اٿاريم ان کي هوڏانهن کٽ تي ڇا ٿي چئين ڌوتي ڪري پئي. الله. ڌوتي ڪيئن ڪري پئي آ تون. اڙي خبر ڳالهه نه پڇي اڌڙ ۾ پير ٿاٻڙي پيو وڃي ڌو ڪيم الله ڪو ڊاڪٽر ڏس ڪو وٺي اچ وارو ڪر الله. ها ها وڃان ٿو ڊاڪٽر وٺي ٿو اچان پريشان نه ٿي. ابا. ڊاڪٽر صاحب هلندو هل، مون واري ڌوتيء کي تمام تڪليف گهڻي آهي. هلون پيا نه بابا. اڙي ڊاڪٽر صاحب هلندو نه، سويل کان هلي هليندو ٽنگون ئي ڦري ويون اٿئي. الائي ڊاڪٽري مان به ڄاڻي ٿو الائي نه. ڊاڪٽر نه آهيان باقي ڇا آهيان؟ ڊاڪٽر ته آهين پر هلڻي الائي ڪيئن اٿئي. منهنجو هلڻ ئي ائين آهي بابا. ائين هلندي ته پوء ڌوتي مون واري به اٿي آ ويندي پيالو ڪري. اهو اٿئي نه درد وارو. ها اهو در آ. ها هلون پيا هلون پيا. ٿيو ڇا هت واري ڌوتيء کي؟ ڌڪو آيس ڊاڪٽر صاحب. صحيح ٻڌاء. ها جهڙي طريقي سان نه تون هلي ٿو الائي ايڏو ڊاڪٽر آهين الائي نه ڪا خبر ناهي. هلون پيا نه هلون پيا. مهرباني ڪر ٿوري ته اسپيڊ وٺ ڊاڪٽر. اڙي هلندو هل ڊاڪٽر هلندو هل هلندو هل. روپن تي پير نه ڏيندو هل. ڪاٿي آ؟ انڌا اي سامهون اٿئي. اي بيمار آ؟ ها ها اها بيمار آ. ڊاڪٽر صاحب ڏسو ڏسو منهنجي امان کي چيلهه ۾ ڌڪ لڳي ويو اٿس. الله ابا خبر ڏاڍو سور آ. ڊاڪٽر صاحب ڏسي ٿي چيلهه ۾ به سور اٿس ۽ پيٽ سان به آهي. صحيح ٻڌاء پيٽ سان به آهي پوء اونڌو ڪيوس. ها ڊاڪٽر صاحب اهو ڇا ٿو چئين؟ ها ها جيڪو تو ٻڌو اهو ٿو چوان. هن کي اونڌو ڪرڻو پوندو ۽ ها هي توکي مان پرچي لکي ٿو ڏيان هي وڃ جلدي اسٽور تان وٺي آ. اچ وٺ پرچي جلدي وٺي اچ. حاضر ڊاڪٽر صاحب مان وٺي ٿو اچان. ڊاڪٽر صاحب امان جو ڇا ٿيندو؟ ماڻي کي اونڌو ڪرڻو پوندو. اڙي ڊاڪٽر جيئن وڻئي تيئن ڪر علاج ڪر بس ڏاڍو سور آ الله. ها ها ڪري ٿا وٺون ڪري ٿا وٺون اونڌي ٿي اونڌي ٿي تون جلدي ڪر وٺي وٺي وٺي. ڳالهه ٻڌ شادي وادي ٿيل اٿئي نه؟ نه شادي وادي ڪونهي ٿيل مان اڃا ڪنواري آهيان. صحيح ٻڌاء پوء ارادو برادو آهي شادي وادي جو نه يا بس سڄي عمر ڪنواري رهڻ جو ارادو آ؟ نه. اهڙي ته ڪا ڳالهه ڪونهي ڪا، مان ڪنواري ٿوري رهنديس. مان ڪيئن ٿو لڳئين ڀلا؟ توهان ڏاڍا پيارا آهيو. صحيح ٻڌاء. هڪڙو ڪم ڪر ڀلا، پاڻي گلاس ته پيار. ها مان هاڻي ئي ڀري ٿي اچان. ڏاڏي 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 منهنجو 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 ڪو به ڏوهه ناهي يقين ڪر توهان واري ڇوري پاڻ به مون کي ڏسي پاڻ مون کي لفٽ ڏني اٿس هاڻي توهان پاڻ ڏسو نوجوان ڇوڪري کي ڪا نوجوان ڇوڪري لفٽ ڏيندي ته لازمي آهي نوجوان ڇوڪري جي دل ڦسلي ويندي نه ڏاڏي منهنجو ڪو به ڏوهه ڪونهي ۽ چاچي کٻڙ کي نه ٻڌائجان مهرباني ڪر ڏاڏي. ڊاڪٽر صاحب توهان منهنجي ڏاڏيء سان ڇا پيا ڳالهايو؟ هوء نه ڏسي ٿي سگهي نه ٻڌي ٿي سگهي. صحيح ٻڌاء.